سلام سلام كورات تختاتلتي بزلهم وخينكم نزا فيديو تريبو ملوخم سلامكم بزح ترف يللي انقوعني ورحوي بعال قدس جبريل بسلام أمسحكم ورحوي قدس جبريل كابتن فوتون بعالات حديو قدس جبريل ياو كم تقدم حز عليكم طعمي زفوتو بعاليو زفوتو ملأخيو عاوي ولا تازلني طعمي بقى بيوتي جبريل نعي بزح نجرينا بطعمي زفوتو بعلون كم أرسواي استولدت له معلتيو كمان العلاقة أرسواي جبريل بطعمي تفوتي ما يدقم كتدقميات من حزناي نقوس لزخونات نافتنا خير أنبر جبريل تخوينو ما يدقم مدقميات فوتي أما نيو بعل مدقم ما يتفوتوا قن جبريل كعا استفلي فقري زلوا إنا نايلو معنتينا يوعلو جبريل معلتي خمي حلفنا ينزل قريبكم كم تترئوا لكم أزي على سفرنا دركب دا جبريل بتخرستيان يو أوي أزي أب سدت كوين زمني زنور كنا جاري بق خمزي أو أهدقو خيدة تنبرتي قناي لبي كل بق أخنا قرو جلسي بتعم زمني زنور كو هيوتيو እግዚአብሔር ይመስገን هذه جزء أخيلو خمسة تريوا لكم أو أفدقوا خينا يسالم لكم أو زي ياوت بتخرستيان رفد فدي نيرو نجهو تسي إنجرا جلجا جيرسي أقعد أميرو فيدوس صحي مسوز أمنا منينا خيرنا نيرنا صحي كنا الليلة كبتخرستيان مسعمسي تبقوا خميدس بالمنفس نيرو شو هذه أو جنا زوم غشتي حد نجراتهم نتعاتو يوم نيرهم سلستودع قدس جبريل بعل تخوين معات سوي أو سلزرفدنا يو عارفيننا قانو على سمعات سوي زوني حنا ناخد كارز قلب دعم سلت شبه ميمبر ده سيزي لكاتسب بقى بعل فوت معاتيو جبريل كعب دعم يوم زخرو كاستف على لي بوتاتات مزيوم يوم السعمو هم تريوا لكم أو زي كزانا نملس لنا ذات حيهم بتخرستيان سي بليتي الساعة جن نحن عارفين إن خم تريوا لكم صحي برقرقيلو جنسي موزحت أجيزة سوين من تاي بتخرستيان ليتي الساعة اسكيد فولت أو نجرت عليكم صحافوا لي بزح جيزة سوس صحي برقت لا بتخرستيان تخيل لو ما أنت نوعليسي واي أويد عارفين كصحي مسور عجلة زول على سواء نيراننا مس عم دي كولوني ويك عمس من تاي تحاحز تاي زبل كلوو بخمي مخنيات كيوليتي زس عم بتخرستيان صحافو اللي يخم أو زخون يخون ساعات بتخرستيان مس عم تشجر زلو أي مثلاً جن من تايو بزح جزية ليت زس عم نمفلات سلازدول خويه أو زي خم تترقوا لخم زفوت وسعريك على ما عن ترقيه هو كم دقيرنا ستنا نسانيسنا نابونا مفلحنا قناتنا زاد شاهي خزا سراح خسي أرئينا خندي ودي أخي زبل كنا حافتين يركنا أنا خم تخلو جيزة زعلكم سؤالة فاسد برتي سؤالة السرحة اللي ينبر ياو سراح زبها ليكون أن ترديكم جن نختفلت إن حرد عدلي خي نسلست دي 4 خاصة شدش تشيح ودي لونا بركعة 10 توانبر بقلة مئتي أراوحيو كأخعة زن ماساوي كعزن أولا زمسلا زن تسلمت خلتني أوه 4 مئتي كأو شكر بنا حدا زاد اللي نجرات برجك أمنا من ناتو نحسب بالكي أنس بزيان يا جميرة جن سراح يكون الناتي يعني أكل أعجاب سراح يكون جن تدقاقا مجيزي بيزا خداشة قرئينا خمي سراح قرئينا طول حواتي سراح يكون الناتي بقى دبرتي سؤال خوفيله حدا نجرات مخالة زخون الناس بيزاي جلا يسرهمر كم تزد الله سراح يكون كأخعة أو جزاي سلا زخونه أقلل يبيلو يومبر إن حرد أو جزا خراي تخاريخات جمر كوينكا بزح نجرات يدلي كايو بيانس كل تميت خسع كل تميت داشة هي المخفاتسي خسع كل تميت قرشي يدلي كايو ليه حسب كحسولها اللحوم مستوقفتات بس حدا نجرات بيتي حبساي كل تميتس يدلي خوني وزان بيتي زاناتي قد ياو كب سراحي توصريا لها أوزي بنانا أخيلو خمز رئيو اللخو محازاي متحني بتعمل دي أخورياتني دونجيا متيا ياو دارقا بيني وعيلة قن ياو دونجيا متخونت متيا ياو زي بنانا خمز رئيو اللخو بكيلا زما حزاي دمقمقنا بنانا قبرئنا ناستنا وإنا لكم كأخ عسي
ሓደ ኣሕዋተይ እንታይ ትብላን ኣለኽን ኣብ ቡናሲ ብዙሕ ምቁዳስ ኣይተብዝሒ ዙ ሓደ ነገራት ድምላይት ሽምዓ ዕጣን ምናምንሲ ኣብ ቡናስ ጽቡቕ ኣይኮነን ነጋንንቲ እዩ ዶ ነጋንንቲ ኢና ነቐድሶም ለና ምናምን ትብል ኣሕዋተይ ኣለኽን በተለይ ሓንቲ ሓፍተይ ደው ኢልኪ ብጣዕሚ በቃ ገሲጽክኒ ኢኽና መኺርክኒ ኢኽን ንምኽርኽን ንኹለኽን ብጣዕሚ እየ ዘመስግን ግን ኣነ ከዓ ቡና ከፍልሕና ሃለኹሲ ኣነስ ርእሰይ ዘእሙኖስ ንሓደ ነገር ወይ ንሕማቕ ነገር ኢለ ከይኮንኩስ ቡና ናፍላሕኩስ ይጀምበር ቡና ከፍልሕቲ ኮይነ ኣብ በዓል እየ ዘፍልሕ ኣብ በዓል ከዓ መዝሙረይ ወሊዐ ደስ ብዝብል መንፈስ ሕዝን ዋዕልስ መዝሙር ስለ ዘለዩ እቲ ድምፂ ሪከርድ ዝገብረልክን ኣለኹ ብላዕሊ እምበር ብዘይ መዝሙር ንዋዕሉ ቡና ደስ ይብለንን እና ኣምላኸይና መስጎንኩ ኣምላኸይና ሓሰብኩ ዳኣይ ቡና ሰት እምበር ምስ ኣጋንንቲ ምስ ካልእ ዘተሓሕዝ ነገር ይውሉን እንድዒ ሓጢኣት እውንስ ኣይመስለንን ማለት ሰብ ከከም ዘእመኖ ትርእሱ ሰብ ብኸምኡ ንኣመኖ ድዩ ዋላ ብኸመይ ድዩ ይፈልጥን እምበር እዚኣስ ምንም ምስ ኣጋንንቲ ተተሓሕዝ ነገር የብላይ ምናልባት እንድሕር ደኣ ሃልዩ ኣብ መፅሓፍ ቅዱስና ከዓ ክትፅሕፋለይ ትኽእል ኣይኽን ከመይሲ ኣንሕናስ እሞ በቃ ሃይማኖትናስ ከምዚ ኣኽራሪ ናትና ደስታ ዘይደሊ ኣምላኽ ድዩ እኒአና ሓደ ሰብሲ መቸስ ዘደስቶ ነገር ክገብር ካብ ሓጢኣት ወፃኢ ዘደስተና ንዓይ ሕዚ ቡና ዘሐጉሰኒ እንድሕር ደኣ ኮይኑ ሽምዓ ዕጣን እንድሕር ደኣ ዘሐጉሰኒ ኮይኑሲ እዛ ቡናስ ዕጣን ገይረ ምስታየይስ እንታይ ፀገም ዲዋ ማለት እዩ ኣነስ ኣምላኸይን ሓሰብኩ ኣምላኸይን ኣመስገንኩ ክርስቶሰይን ሓሰብኩ እቲ ግዜ ዝሃበኒ እቲ መዓልቲ ዝሃበኒ እቲ ነገራት ኩሉ ዝሃበኒ ደኣያ ናመስገንኩ እየ ሰት እምበር ንኣጋልልቲ ወይ ከዓ ንካልኦት ነገራት ናሓሰብኩ ይኮንኩ ዝሰቲና ኣብ ብዙሓት ኣሕዋተይ ዘሎ ነገር ዋላ ውስዑዱሲ ሽምዓ ካብ ቡና ልዕልኡ ሽምዓ ከምዘይግበረን ገለገለ ዝብላ ኣሕዋተይ ኣለዋና ብኸመይ ምኽንያት እዩ ከምኡ ዝበሃል ሽምዓ ሰብ ቡና ጌርካ ምስታይ እንታይ ችግር እኒኣታ ኣነ ሕዚሲ ቡና ብለይ ሽምዓ ተሰተኹ ምንም ኣይመስለንን ብሽምዓ ተሰተኹ እውን ደስ ይብለኒ ብለይ ሽምዓ ከምዚ ክኾን እየ ክሞት እየ ብዘይ ዕጣን ይሞት ኣለኹ ይዓብድ ኣለኹ ይፅለ ኣለኹ ይብለን ግን ተሃልዩኒ ነብሰይ ዘሐጉሳ ነገር ገይረ የልሰቲ ተዘይብለይ ከዓ የብለይ ብዘለኒ ገይረ ኣምላኸ የመስጊነ ይጥቀም ማለት እዩ እና ዚስ ምስ ሓጢኣት ወይ ከዓ ምስ ኣጋንንትስ ብኸመይኹም ተራኽብዎ እስኪ ኣብ ኮሜንት ፃሓፉለይ ምናልባት መፅሓፍ ቅዱስና ዝብሎ ነገር እንድሕር ደኣ ሃልዩ ክመሃረሉ ብዝኾነ ናይ ሎም መዓልቲ ዝነበረ ውዕልና ነዚ ይመስል ደስ ዝብል መዓልቲ ነይሩ ተደጋጋሚ ግዜ ኣሕዋተይ ግን ከምኡ ትብላን እሞ ኣነ ከዓስ ቱ ዕጣን ቱ ሳዕሪ ቱ ድምላይት ምናምን የቋርፆን ከምዚ ንዕቐት ከይመስለክን ግን ኣነ ውሽጠይ ንሕማቕ ነገር ክሳዕ ዘይእመንክዎ ግዜስ ምንም ሓጢኣት የብሉን ኢለ በቃ ርእሰይ ብከምኡ እየ ዘእምኖ ማለት እዩ ብከምኡ ምክንያት ከዓ ቡና ከፍልሕና ኣለኹ ንቡና ዘድልዩ ነገራት ኩሉ ብዝተከኣለኒ መጠን ከምኡ ገይረ ዘፍልሕ ደስ ኢሉኒ ይሰቲ ማለት እዩ ከምቲ ትሓስኡ ኣለኽን ወይ ከዓ ከምቲ ትብልኡ ኣለኽን እንድሕር ደኣ ኮይኑ ደኣሲ ዋላ ሕዝስ ምግቢ ወይ ዝኾነ ፀብሒ ክንሰርሕስ ምንም ዘድሊ ቀመማት ከኣትዎ የብሉን ማለት ኮይ ኣነ ከምኡ ኮይኑ ይስምዐኒ ምክንያቱ ሓንቲ ሽሮ ክትሰርሕሲ ብዙሕ ቀመም የድልዮ ፃዕዳ ሽጉርቲ ዘይቲ ምናምንና እናስኻ ሓጢኣት ክኾን ማለት ድዩ ወይ እታ ሽሮ በፅቢፅካ ምብላዕ ድያ ፅድቅኒ እያ ማለት ብቻ ኣነ ከምዚ ዓይነት ነገር ኣይርድአንንና ምናልባት ግን ኣቦታትና ወይ ከዓ መፅሓፍ ቅዱስ ብሎ ተሃልዩ ፀሓፉለይ ከምቲ ዝበልኩኹም ናይ ሎማዓንቲ ዝነበረና ውዕሎ ነዚ ይመስል ላይክ ሸር ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩሉ ሰናይ መዓልቲ